السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨن شیئر کریندا واں۔ اڄ الحمدللہ مسجد حرم اچ تے مسجد نبوی اچ تے سعودی عرب دے تمام مساجد اچ بغیر سماجی فاصلے دے نماز ادا کیتی نے۔ پہلے نماز فاصلے نال ادا کریندے ہن، لیکن وزارت داخلہ دے اعلان دے بعد رات پہلے علامتاں ہٹائے نے، جیڑھیاں نشانیاں لڳیاں پیاں ہن۔ تے اڄ الحمدللہ فجر دی نماز بغیر فاصلے دے ادا کیتی نے۔ مسجد حرم اچ طواف تے سعی کرݨ آلیاں کیتے ہی سماجی فاصلے دیاں جیڑھیاں لائناں ہن، انہیں کوں ہٹا ݙتے نے۔ لیکن مسجد حرم تے مسجد نبوی اچ آوݨ آلے زائرین تے نمازی فیس ماسک دا استعمال کریسن۔ اے پابندی حالی تک ہے پئی۔ ٻی خبر، الباحہ ریجن اچ ہائی وے دے اتے خوفناک ٹریفک حادثہ تھئے، جیندے نتیجے وچ ݙو افراد موقع دے اتے ہلاک تھئن تے ترائے زخمی تھئن۔ اے حادثہ ہک پک اپ تے وین دے درمیان آمݨے سامݨے تھئے۔ حادثہ الحجر دے علاقے وچ پیش آئے۔ زخمیاں کوں ابتدائی طبی امداد فراہم کرݨ دے بعد فوری ایمبولینس دے ذریعے کلوہا دے جنرل ہسپتال منتقل کر ݙتے نے۔ انہیں ترائے زخمیاں دے وچوں ہک دی حالت خراب ہے۔ ٻی خبر پکڑ دے حوالے نال ہے، ہک ہفتے دے دوران سعودی عرب دے مختلف علاقیں دے وچوں 16,550 غیر ملکیاں کوں پکڑیے نے۔ انہیں پکڑیے ہوئے افراد توں 7318 اقامہ قوانین دی خلاف ورزی کرݨ آلے ون، 7190 لیبر قوانین دی خلاف ورزی کرݨ آلے ون تے 2042 افراد سرحدی قوانین دی خلاف ورزی کرݨ آلے پکڑیے نے۔ انہیں دے علاوہ ہک ہفتے دے دوران 325 اینجھے غیر ملکی پکڑیے نے، جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب اچ داخل تھیندے پئن۔ انہیں دے وچ 50% یمانی ہن، 46% ایتھوپی ہن، چار دیگر ملکیں نال تعلق رکھݨ آلے غیر ملکی ہن۔ 55 اینجھے بندے پکڑیے نے، جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب کوں چھوڑ تے ویندے پئن۔ 107 اینجھے افراد کوں پکڑیے نے، جیڑھے غیر قانونی افراد کوں مدد، ٹرانسپورٹ تے اپݨے کولوں رہائش ݙتی پئن۔ اے 16,550 غیر ملکی 7 اکتوبر کولوں گھن تے 13 اکتوبر دے درمیان پکڑیے نے، ہک ہفتے دے دوران۔ سنگت دھیان کیتا کرو، ایں دفعہ لیبر قوانین دی خلاف ورزی کرݨ آلے زیادہ بندے پکڑیے نے، جیندی تعداد 7190 ݙسی نے۔ ٻی خبر ریاض کولوں ہے، ریاض اچ حجازی ٻکریں دا خوبصورتی دا مقابلہ تھئے۔ اے مقابلہ شہزادہ سلطان بن محمد بن مشعل بن عبدالعزیز دی سرپرستی اچ تھئے۔ ایں مقابلے وچ 80 کولوں زیادہ ٻکرے نمائش تے آندے نے، جیندے وچوں 45 اول ہن۔ انہیں 45 ٻکریں دا ݙوجھا راؤنڈ ہی تھیسی۔ جیویں ہی اے مقابلہ ختم تھیسی، پنج خوبصورت ٻکریں دے مالکان کوں مجموعی طور دے اتے 7,50,000 ریال انعام ݙیسن۔ ایں مقابلے کوں ݙیکھݨ کیتے وݙی تعداد لوکیں دی شرکت کیتی ہے۔ اے مقابلہ سالم القناص الظفیر دے فارم ہاؤس دے اتے تھئے۔ ٻی خبر، اتحادی افواج جیزان کوں ڈرون نال نشانہ بݨاوݨ دی حوثیاں دی کوشش ناکام بݨی اے۔ ریڈار دے اتے جیویں اتحادی افواج کوں اطلاع ملی اے ڈرون دی، ایکوں فضا اچ تباہ کر ݙتے نے۔ اے بارودی ڈرون ہا۔ ٻی خبر ٹرک ڈرائیوریں دے حوالے نال ہے۔ سعودی حکومت پبلک سیکورٹی دی خلاف ورزی کرݨ آلے ٹرک ڈرائیوریں کوں پکڑݨ کیتے جامع فیلڈ مہم شروع کرݨ دا اعلان کر ݙتا ہے۔ اے انہیں ٹرک دے ڈرائیوریں کوں پکڑیسن، جیڑھے بغیر کفیل دے ٹرک چلائی ودے ہوسن، لائسنس نہ ہوسن، بغیر لائسنس دے یا کاغذات مکے ہوئے ہوسن، یا جیڑھی کمپنی دے ٹرک چلائی ودن، انہیں کولوں لائسنس کائنی یا لائسنس دی میعاد ختم تھی ڳئی ہے اوں کمپنی دی۔ انہیں دے ٹرک ڈرائیوریں کوں ہݨ پکڑݨ شروع کر ݙیسن۔ ایندا اعلان وزارت ٹرانسپورٹ کر ݙتا ہے۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔